ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇ لېكسىيەمىز ماۋزۇسى مۇنداق، كۇڭ جىرۇڭ. بۇ كۇڭ جىرۇڭ ئەسلى ئامېرىكا قوشما شتاتلىرى نيۇ يورك شەھىرىدە قانۇنشۇناس ئادەم. بۇ ئادەمنىڭ ئىسمىنى بۇرۇن تەرجىمە قىلغاندا خىتايلار كوھېن دەپ تەرجىمە قىلغاندەك ئېسىمدە قالدى. بۈگۈن ئەنگلىيچىسىنى بەرمەپتۇق. مەن شۇڭا كوھېن بويىچە ياكى كۇڭ جىرۇڭ دېگەن ئىسىم بويىچە سىلەرگە بۇ لېكسىيەنى يەتكۈزىمەن. كۇڭ جىرۇڭ، يەنى شى جىنپىڭنىڭ سەلبىي ئۇستازلىق رولىغا سەل قارىماسلىقىمىز لازىم. جۇڭگونىڭ ئۆزگىرىشى كىشىلەرنىڭ تەسەۋۋۇرىدىكىدىنمۇ تېز بولىدۇ، دېدى ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا ئاۋازىدا خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نيۇ يورك، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋەتلىرى تارىخىنىڭ يېرىم ئەسىرىنى باشتىن كەچۈرگەن ئاتاقلىق جۇڭگو قانۇنلىرى مۇتەخەسسىسى كۇڭ جىرۇڭ، يەنى كوھېن ئەپەندى مۇنداق دېدى: 40 يىل ئۆتكەندىن كېيىن، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى قىيىن بىر دەۋرگە كىرىپ كەلدى. بىر تەرەپتىن، ئامېرىكىدا تۇنجى قېتىم تەۋرىنىپ تۇرغان جۇڭگو سىياسىتى تۈزگۈچى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بولسا، يەنە بىر تەرەپتىن تېخى ئوسال بولغىنى، يەنە بىر تەرەپتىن تېخىمۇ ئوسال بولغىنى، جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭنىڭ ئىچكى تاشقى سىياسەتتە زور دەرىجىدە چېكىنىشىدۇر. بۇ خىل ئەجەللىك بىرىكىش ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى ئىنتايىن نورمالسىز بىر مەنزىرە ئىچىگە ئېلىپ كىردى. پروفېسسور كوھېن ئامېرىكا ئاۋازى رادىيوسى مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا كۇڭ جىرۇڭ مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ جۇڭگونىڭ خوجايىنى. ئۇ چوقۇم كىشىنى چۆچۈتىدىغان باستۇرۇش سىياسەتلىرىگە مەسئۇل بولۇشى لازىم. شى جىنپىڭ جۇڭگونىڭ خوجايىنى. ئۇ چوقۇم كىشىنى چۆچۈتىدىغان باستۇرۇش سىياسەتلىرىگە مەسئۇل بولۇشى لازىم. پروفېسسور كوھېن يەنە كۇڭ جىرۇڭ مۇنداق دېدى: جۇڭگودا مەدەنىيەت ئىنقىلابىدىن تارتىپ ئىشىكنى ئېچىۋېتىش، ئىسلاھات سىياسىتىگىچە، يەنى بۈگۈنكى شى جىنپىڭنىڭ مۇستەبىتىزمىنىڭ تارىخىي ئۆزگىرىشىنى بېشىدىن كەچۈرگەن پروفېسسوردۇر. ئۇ مۇنداق دېدى: مەن ھايات ۋاقتىمدا جۇڭگودا يۈز بېرىدىغان مۇستەبىتىزمنىڭ ئاخىرلاشقانلىقى ھېلىقى كۈننى كۆرەلمەسلىكىم مۇمكىن. جۇڭگودا مۇستەبىتىزمنىڭ ئاخىرلاشقانلىقىدىن ئىبارەت ھېلىقى كۈننى كۆرەلمەسلىكىم مۇمكىن. لېكىن خۇددى مەدەنىيەت ئىنقىلابى دەۋرىدە ماۋزېدۇڭ ئەبەدىي ياشىمايدۇ. ماۋزېدۇڭ ئەبەدىي ياشىمايدۇ. جۇڭگودا ئۆزگىرىش چوقۇم يۈز بېرىدۇ دېگەندەك، بۈگۈن ھەم شى جىنپىڭ توغرىسىدا شۇنداق تەسىراتقا ئىگە ئىكەنلىكىنى كۆرسەتتى. 88 ياشلىق پروفېسسور كوھېن جۇڭگونىڭ خەلقئارا جەمئىيەت بىلەن مۇناسىۋەت باغلىشىغا ئەڭ ئاۋۋال ياردەم بەرگەن مۇتەخەسسىسلەرنىڭ بىرى ئىدى. كوھېن مۇنداق كۆرسەتتى: 20-ئەسىرنىڭ 79، 80 ۋە 81-يىللىرى مەن جۇڭگودا تۇرغان ئىدىم. ئوقۇتقۇچىلىق قىلدىم، نۇتۇق سۆزلىدىم، قانۇن ساھەسىدىكى ئىشلارنى قىلدىم. جۇڭگونىڭ ئىقتىساد ئەمەلدارلىرىنى تەربىيەلىدىم، ئۇلارغا خەلقئارا سودا قانۇنلىرىنى ئۆگەتتىم. كوھېن مۇنداق دېدى: شى جىنپىڭ ھوقۇق بېشىغا كەلگەن 5 يىلدىن بېرى ئۇنىڭ ئىچكى تاشقى سىياسىتى كىشىنى چۆچۈتىدىغان دەرىجىدە ئۆزگىرىپ كەتتى. چېكىندى. شى جىنپىڭ قانۇن بىلەن ھۆكۈمرانلىق قىلىشقا ئىشىنەتتى. ئۇ مۇستەبىت ھەممە ئىشنىڭ ئۆزىنىڭ پىرىنسىپلىرى ۋە بۇيرۇقى بويىچە بولۇشىنى ئۈمىد قىلاتتى. لېكىن ئۇ ئەركىنلىكنىڭ بولۇشىغا يول قويمىدى. ئادۋوكاتلارنىڭ دېلولارغا ئارىلىشىشىغا يول قويمىدى. كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرىنىڭ ئارىلىشىشىغا، سىياسەتكە ئارىلىشىشىغا يول قويمىدى. ئەلۋەتتە، ئۇ يەنە يۇقىرى بېسىملىق باستۇرۇش سىياسىتى بىلەن شىنجاڭ ۋە تىبەتتە خەلقلەرنى باستۇردى. ئۇ تىبەتنى ئۈنۈملۈك باستۇرالىدى. لېكىن شىنجاڭدا بۇنداق باستۇرۇشنى تېخى ئورۇنلاپ كېتەلمىدى. ئۇيغۇر، قازاق مۇسۇلمانلىرىنى خورلىدى، ھاقارەتلىدى. قانۇن تەرتىپلىرىدىن ئۆتكۈزمەي، مىليونلىغان كىشىلەرنى نەزەربەند قىلىپ، خەلقئارا جەمئىيەتتە مۇستەبىتىزملىك سەتچىلىك پەيدا قىلدى. جۇڭگودا بىر خوجايىن بار، بىز بىلىمىزكى، ئۇ ھەممىگە مەسئۇل بولىدۇ. شى جىنپىڭ مەسئۇلىيىتىدىن قېچىپ قۇتۇلالمايدۇ. بىز ئۇنىڭ دىققىتىنى ئاغدۇرۇشىمىز لازىم. بىز پۈتۈن دۇنياغا ئاشكارىلىشىمىز لازىم. بۇ قورقۇنچلۇق باستۇرۇشقا زادى كىم مەسئۇل؟ كىشىلەرنىڭ دىققىتىنى قوزغايدىغان ئۇسۇل شۇكى، سۈرۈشتە قىلىش، سۈرۈشتە قىلىش. سەن قارشى تۇرىدىغان باستۇرۇشقا ئۇنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىش. ئۆزگىرىش جۇڭگودا چوقۇم يۈز بېرىدۇ. جۇڭگونىڭ ھوقۇقىنى مونوپول، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھوقۇقنى مونوپول قىلىۋېلىشى ئاخىرلىشىدۇ. لېكىن بۇ بىزنىڭ ھېچنېمە قىلماسلىقىمىزدىن دېرەك بەرمەيدۇ. ئۆزگىرىش جۇڭگودا چوقۇم يۈز بېرىدۇ. ئىشىنىمەن دەيدۇ كۇڭ جيېرۇڭ، يەنى كوھىن ئەپەندى. شى جىنپىڭنىڭ چېكىدىن ئاشقان باستۇرۇشلۇق كەلگۈسىدىمۇ شۇنداق بولۇشىدىن دېرەك بەرمەيدۇ. مەن دەل شۇ كۈنلەرگىچە، يەنى جۇڭگودا ئۆزگىرىش يۈز بەرگۈچە، ئۇ كۈنلەرگىچە ياشىيالماسلىقىم مۇمكىن. 88 ياش بار، دەيدۇ كوھىن ئەپەندى. لېكىن ئۆزگىرىش جۇڭگودا چوقۇم يېتىپ كېلىدۇ. بىز تەييارلىق قىلىشىمىز لازىم. ھازىرقى ھالەتنىڭ ئۆزگىرىشىگە تەييارلىق قىلىشىمىز لازىم. بۇ كۈنلەرنىڭ يېتىپ كېلىشى كىشىلەرنىڭ تەسەۋۋۇر قىلغىنىدىنمۇ كۆپ تېز بولىدۇ. بۇ كۈنلەرنىڭ يېتىپ كېلىشى كىشىلەرنىڭ تەسەۋۋۇر قىلغىنىدىنمۇ كۆپ تېز بولىدۇ. مەن ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىنىڭ 40 يىلىغا شاھىت بولدۇم. بىز بۈگۈن يېڭى بىر دەۋرگە يۈزلەنمىسەك بولمايدۇ. نېمە ئىشلارنىڭ يۈز بېرىشىنى مەن سىلەرگە ئېيتىپ بېرەلمەيمەن. لېكىن جۇڭگودا نۇرغۇن مەسىلىلەردە بىز بىلەن ئوڭۇشلۇق كېلىشىم ئىمزالايدۇ. دىققەت ھە، لېكىن جۇڭگو نۇرغۇن مەسىلىلەردە بىز بىلەن ئوڭۇشلۇق كېلىشىم ئىمزالايدۇ. بىز ئەڭ ئاخىرىدا قوبۇل قىلالايدىغان، بەلكى نورمالسىز ئەمەس، ھەر كۈنى ئۆزگىرىپ تۇرمايدىغان بىر سىياسەت. بىز قوبۇل قىلالايدىغان سىياسەت ئاخىرى تۈزۈلىدۇ. جۇڭگودا چوقۇم ئۆزگىرىش يۈز بېرىدۇ.